السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا ومرحبا بكم مجددا في قناتي المتواضعة معلومة موجزة. جد فرح بتواجدي معكم في هذا الفيديو الثاني الذي سيناقش إنشاء بالفرنسية خاصا بالسنة الأولى بكالوريا. أرجو منكم أن تضغطوا زر الإعجاب لايك، وإذا كانت هذه أول زيارة لكم لقناتي المرجو الضغط على زر اشتراك سبسكرايب، ولا تنسوا الضغط على زر الجرس نوتيفيكاسيون ليصلكم كل جديد بإذن الله تعالى. بسم الله الرحمن الرحيم. Le texte argumentatif: faut-il consulter les parents؟ النص الحجاجي: أيجب استشارة الأولياء الآباء والأمهات؟ موضوعنا لهذا اليوم هو كالتالي. Notre sujet d'aujourd'hui est le suivant. Des parents pensent que leurs enfants doivent les consulter avant de prendre des décisions, avant de prendre certaines décisions, études, mariage, travail, etc. Rédigez un texte argumentatif dans lequel vous justifierez votre point de vue à propos de cette idée. وبالعربية كالآتي: يعتقد الأولياء أن على أبنائهم استشارتهم قبل اتخاذ بعض القرارات، الدراسات، الزواج، العمل إلى آخره. اكتب نصا حجاجيا تبرز من خلاله وجهة نظرك حول هذه الفكرة. وجهة نظرنا في هذا الموضوع هو أننا ضد هذه الفكرة التي تقول بأنه يجب استشارة الأولياء قبل اتخاذ بعض القرارات. نمر الآن إلى الإنشاء الكتابي الذي يتكون من مقدمة، عرض، وخاتمة. المقدمة على الشكل التالي: Certains parents pensent que leurs enfants doivent les consulter avant de prendre des décisions ou des engagements. وترجمتها للعربية كالآتي: يعتقد بعض الأولياء الآباء والأمهات أن على أبنائهم استشارتهم قبل اتخاذ قرارات أو التزامات. العرض كالآتي. Le développement est le suivant. Personnellement, je n'approuve pas le fait que les parents se croient obligés de donner leur point de vue sur les décisions qu'on projette de faire pour plusieurs raisons. D'abord, même si les parents sont responsables de nous, qu'ils nous assurent protection et moyens de subsistance, cela ne leur donne pas le droit de choisir pour nous. Ils doivent au contraire nous aider à prendre des initiatives et à devenir plus autonomes. Ensuite, si nous décidons de prendre des décisions cruciales à des moments importants de notre vie, c'est que nous sommes
assez mûrs pour assumer notre propre responsabilité et affronter les difficultés de la vie. De plus, personne, à part nous-mêmes, ne connaît plus nos compétences et nos aptitudes. En effet, si je décide de devenir un avocat, un médecin, un commerçant ou même un employé d'usine, c'est que je me trouve dans l'un ou l'autre des métiers que j'ai choisis en connaissance de cause. Enfin, personne ne peut me dicter des sentiments ou choisir mon épouse. Le mariage est aussi une affaire personnelle. Il demande une entente et une affinité entre deux personnes. Ma conjointe, c'est moi seul qui vais vivre et partager sa vie. Par conséquent, personne d'autre ne doit choisir à ma place, car personne d'autre que moi ne payera l'échec de mes choix. وترجمة العرض بالعربية كالآتي: شخصيا لا أوافق أنه يلزم على الأولياء إعطاء رأيهم حول القرارات التي نرغب في فعلها، وهذا راجع لأسباب عدة. في الأول، رغم أن الأولياء مسؤولون عنا ضامنون لحمايتنا ولجوهرنا، إلا أنه لا يعطيهم الحق في الاختيار عنا. عكس ذلك، يجب عليهم مساعدتنا على خوض مبادرات وعلى التحلي بالاستقلالية. ثم إذا قررنا اتخاذ قرارات حاسمة في فترات مهمة في حياتنا، فهذا يعبر على أننا أكثر نضجا لتولي مسؤولياتنا ولمواجهة صعوبات الحياة. علاوة على ذلك، ليس هناك غيرنا من يعرف بقدراتنا وكفاءاتنا. في الواقع، إذا قررت أن أصبح محاميا، طبيبا، تاجرا أو حتى موظفا بمعمل، فهو أنه أجد نفسي في العمل الذي اخترته عن دراية بالسبب. أخيرا، لا أحد يمكنه أن يملي علي أحاسيسا أو أن يختار لي زوجتي. الزواج أيضا أمر شخصي يتطلب توافقا وتقاربا بين شخصين. زوجتي أنا الوحيد الذي سأعيش وأتقاسم معها الحياة، لذلك لا أحد يمكنه الاختيار مكاني، لأن لا أحد غيري سيدفع ثمن إخفاقات اختياراتي. الخاتمة, la conclusion. En conclusion, je dirais que rien ne pourra justifier un choix imposé par les parents et personne ne doit choisir la destinée d'une autre personne. وترجمتها بالعربية على الشكل التالي: في الختام أقول أنه لا شيء يبرر خيارا مفروضا من طرف الأولياء، ولا يجب على أحد اختيار مصير شخص آخر. شكرا على المتابعة، والمرجو ترك تعليقاتكم الهامة. شكرا.